السلام عليكم ورحمة الله، كيف حالكم يا شباب؟ معكم أخوكم بسام. اليوم إن شاء الله تعالى بنكمل تختيم ديمون سولز الحلقة الثانية. الحلقة سجلناها بالتويتش، هتلاقوا الرابط بالدسكريبشن، وكل يوم أنا بسجل الحلقات في التويتش. الله حييكم إذا حابين تحضرون مباشر أو تتابعونا باليوتيوب، الرابط راح تلاقونه في الدسكريبشن. مشاهدة ممتعة يا شباب. أوكي شباب، خلونا نبدأ. في الحلقة اللي راحت خلصنا منطقة التدريب وخلصنا العالم الأول اللي هو أبواب بلوتاريا وهزمنا الزعيم. الآن يمدينا نروح طريق الرب ويمدينا نروح كل العوالم الثانية، بس لو تذكرون طلبت مننا أن نروح نكلم المونيمنتل، فخلونا نطلع فوق ونكلم المونيمنتل. المونيمنتل لازم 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 تروح له، ضروري تروح له، ما يمديك تكمل اتوقع في القصة الا لما تروح له. الديمون سولز ما شاء الله اهتموا في الجرافيكس بشكل اهنيهم. اوكي. We have long awaited you, slayer of demons. قاتل الشياطين. I am one of the monumentals. We preserve the fabric of reality. There is a tale I wish to tell you. Once, we too a scourge of demons faced. In the distant past, under benevolent rule, The world was united owing to the soul arts. Until a lust for power caused the awakening of the Old One. Across the land seeped a colorless, deep fog, and the world faced extinction at the hands of the demons. Thanks be. We were able to lull the Old One back to its slumber. Yet only after the loss of innumerable souls, and most of the world, lost, erased by the fog. In order to mend the fabric of what land still remained, we entrusted six leaders with six precious archstones, one to the king of a small yet industrious land, One to the king of the burrowers underground. One to the wise queen of the great ivory tower. One to the chieftain of lost and ill-fortuned souls. One to the shaman of the tempest-worshipping shadowmen. And the last to the great giants of the northern lands. The archstones were placed in the fringe lands that survived. We contained the Old One here below the Nexus and prohibited the soul arts. Finally, we became monumentals, half-living sentinels of the fabric of reality. Alas, the other monumentals have perished, and only I remain. اوكي، بقوة النصب التذكاري فتح قفل احجار العقد الاربعة المغلقة. Now it is your turn. You must lull the old one back to its slumber and seal it away for all eternity. Easy. If not, a deep fog will absorb all that we know. Have you the strength to bear this burden? أتقبل المهمة؟ نعم. Yes, we are fortunate indeed to have you. Now, go forth and destroy every last demon. The Old One, without demons to feed its souls,
will a new servant seek and lure you to its bosom. لو تلاحظون كل الكاركترات في الريميك لما يتكلموا شفايفهم تتحرك في ليب انيميشن ما عدا هذا. We neutralize the old one and ban the soul arts. Then we spread the archstones, and in order to mend reality, monumentals we became. However, man's memory of history is ever short, and before long he repeated his mistakes. The monumentals perished, and the archstones were long forgotten. And the short-sighted King Alant once again roused the old one. The monumentals perished, and the short-sighted... Okay. الأولد ون اللي هو التليد صحال الكينج ألانت الملك ألانت. طب أنا بطلع فوق هنا مكان الليدر بورد حق اللعبة ألمس الباب إلى البانثيون ما ترجموه البانثيون. أوكي في آيتمات هنا يمدينا نأخذها هنا زي الليدر بورد شوف من الأوائل في العالم. أوكي أنا ما في آيتم. شالوا الآيتمات؟ البانثيون كبير. فحلوة الحركة صراحة دي في ديمون سولز اللي سووها. يعني ما خلوها بس كذا تضغط ستارت وتروح ليدر بورد. لا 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 لا. سووا لك مكان فخم. يا ولد من الآيتمات؟ في ايتم هنا على ايوه هذا هو حجر العيون الزائلة. طيب خلينا نقرا الايتم ذا. حجر العيون الزائلة حجر عين على حافة الانهيار لديه القدرة على استعادة الهيئة الجسدية للفرد يمكن استخدامه في الهيئة الروحية فقط بمجرد استخدامه ينهار ويتفتت تماما. هذه الحجرة اللي تقلبنا هيومن تخلينا نتحول من الهيئة الروحية للهيئة الجسدية. الحين العوالم تفتحت كل العوالم تفتحت يمدينا نروح أي عالم بالترتيب اللي نبغى براحتك انت حر. بس قبل ما نروح ما تلاحظون في ايتمات هناك فنبغى ناخذ الايتمات هذه. ما ادري من هنا ايه من هنا اتوقع لا مو من هنا من تحت من تحت يمدينا ناخذ الايتمات. لا والله مو من تحت شكله في نزله. تتوقعون إلدن رينج راح يكون فيها نكسس زي كذا يعني اوكي عالم مفتوح بس في نكسس في النص يفتح لك العوالم الثانيه. حجر العيون الزائله اوكي حجره ثانيه اتوقع راح يكون زي نكسس بس كبير. العالم المفتوح نكسس بس كبير وفي العالم الكبير هذا يمديك تروح عوالم ثانية. اوكي انا ضعت. اوكي حصلت الطريق اشوف. اوكي اوكي في شيء لازم الكاميرا لازم اعدلها الكاميرا
ماني عارف صراحة هذه وش هي، لأن شوف لما تلف الكاميرا تتعدل من الحالة، شايفين؟ هذه تورط، هذه تورط. طيب دحين في ايتمات هنا على اليسار وفي ايتمات هناك على اليمين، ففي باركور هنا بنسويه، نروح ناخذ الايتمات. اوه غطتي. توقعون اموت من الطيحة؟ لا والله طيحة خفيفة. عشب المحاق، اوه احب، صرت احب اجمع الاعشاب، بقرا الديسكربشن. عشب المحاق، اوكي خلينا نقرا. عشب المحاق هو عشب ذابل لم يتحلل حتى بعد العديد من مرات التعرض للعناصر. اوكي هذا يعبي الاتش بي فل. اوه بطيح عليها، اشوه حسبتها بتموت. اوكي برجع باخذ الايتم الثاني. اوكي احنا اخذنا اللي على اليسار، بيجي اللي على اليمين. ما تبي تنتحر في النكسس الا لازم اصلا انتحر. المركز في ذي اللعبه ما ينفع صراحه تلعب بالهيومن فورم، لانه في اللي هو الكاركتر تندنسي او العالم تندنسي، الوار تندنسي. في اللعبه دي لما تموت وانت بالهيئه الجسديه العالم ممكن يصير ابيض او يصير اسود، ولما يصير ابيض او اسود تصير احداث مختلفه. تدروا ليش ما انزل من هنا؟ بس احسها خطيرة. لا خلينا انزل بالطريقة اللي انا متعود عليها. على سبيل المثال كيف يمديك مثلا تخلي العالم ابيض تهزم زعمة تساعد ناس، وكيف تخلي العالم اسود بانك تموت وانت في الهيئة الجسدية، تموت وانت في الهيئة الجسدية. فاحنا ما نبغى نموت بالهيئة الجسدية، اول شيء نبغى يعني نسوي الاحداث حقت العالم الابيض، بعد كذا ننتحر ونسوي الاحداث اللي بالعالم الاسود. ايش عن ايش انا اتكلم؟ هنا شايفين هذه العوالم، هذه خمسة عوالم، في تحت دوائر، الدوائر كلها دحين وسط، يمديها تصير بيضة مرة يمديها تصير سودة مرة. لما تصير بيضة في كوستات، في اسلحة، في مهام، لما تصير سودة في أشياء ثانية تصير. لما تصير بيضة العالم يصير سهل، ولما تصير سودة العالم يصير صعب، بس يزيد يعطوك فلوس أكثر وتزيد الايتم دروب. يمديك مثلا الشخصية كمان حقتك، الحين أنا شخصيتي وسط، لا هي جود ولا هي باد. كيف تصير شريرة؟ بأني أدبح شخصيات ام بي سي. انا ما كلمت دول الشخصيات صراحه، فخلونا نكلمهم. Oh my, how has this happened? Has God abandoned us for King Aland, failing to show proper. بشوف كيف يكتبون امباس. اوه امين. Back in the time that I lived below Bolotaria Castle, King Aland left on some strange business, then returned with horrible demons in tow. Soon the land was ravaged by soul-starved madmen. My spine shudders just to think about it. If I did not have my miracle stone shard, keepsake of my grandfather, I may not have survived. If I did not have my miracle stone shard, keepsake of my grandfather, I may not have survived. غريبة ما تكرر. اوه مباسة. لو كلمتها قبل ما اهزم العالم الاول تقعد تقول مباسة. دحين لا تغير الديالوج. شوف دحين حتى في ناس جدد جو.
must be another disciple of God. I too am on a quest to fight رهيب صوته هذا. In the name of the Lord. May I share God's power with you? Do not be bashful. We are both cut from the same cloth. Okay. هذا يعلمنا معجزات أو miracle. تعلم المعجزة، تلقيم بالمعجزات، تحدث. خلينا نتحدث معه. A miracle is a heavenly act, but spells are the acts of demons, the work of soul arts. They have similar effects, and yet one is clearly evil, and the other is clearly good. Magicians, in the end, are mere servants of the demons. ما يحب السحرة هذا. A miracle, they have similar effects. Magicians, in the end. Okay, خلينا نكلم هذا. I have sinned. I swore allegiance to Saint Urbain, but was of no use to him. And now, I have run away and abandoned his augustness. Oh Lord, for I have not the strength to punish myself. اوكي هذا سحب على ال في شخصيه ثانيه بياع ميركل اسمه أوربين اظن اسمه أوربين هذا سحب عليه قدام في اللعبه نشوف فين يمدينا نتعلم معجزات خلينا نشوف المعجزات روح خفيه اجلاء علاج ترياق اوكي روح خفيه وش تقول معجزه جديده اكتشفت في بولتاريا يكبت جوهر مطلق التعويذة ما يقلل فرص الأشباح السوداء في اكتشافه. هيدن. تخليني أختفي. تعد الأشباح السوداء الخطيرة التي تجيب أراضي بولتاريا أعداء للرب والبشر على حد سواء. إجلاء معجزة جديدة اكتشفت بولتاريا ينقل مطلق التعويذة مرة أخرى إلى المركز. أوكي هذه هومورد. ترجعنا للنكسس. يغري المركز أكثر الأرواح قوة ويحبسهم وتعمل هذه المعجزة من خلال التلاعب بهذه الظاهرة علاج هذه هيل معجزة أساسية يستعيد نقاط صحة مطلق التعويذة عرض وجيز لقوة الرب صديق رائع لرجال الدين المحاربين الذين سافروا في رحلات انعزال طويلة ترياق معجزة أساسية يشفي من السم That's it. ما في كلام زيادة أوف العلاج غالية كنت أفكر أني أحط علاج خلينا نروح نشوف معلم الميركل المعلم السحر هنا Are you here to face the demons? If so, please free Sage Freight the Visionary from his cell in Latria. I will help you however I can. I can teach you elementary spells. Sage Freyk is a gleaming hope for humankind, but I have not the power to save him alone. Okay, هذا معلم السحر، معلم التعويذات. Master Freyk is a great man who has systemized the magic of the soul arts to make it possible for human imitation. By observing the state of Boletaria, and the demons within it. He is likely to pave the way for greater things. All the more reason that I must meet Master Freyk as soon as possible. All the more reason... اوكي خلينا نشوف... عنده اسحار كثير والله. قذيفة نار. سحر قياسي يبعث سيل من النيران تنفجر عند الاستطام محدثة ضرر ناري على هدف. عادة ما تكون التعويذة الأولى التي تعلمها السحرة الطامحين سلاح مسحور سحر متقدم استخدم عصا السحر المجهزة في اليد اليسرى لسحر السلاح المجهز في اليد اليمنى تمتلك الأسلحة المسحورة خصائص سحرية مما يجعلها أكثر فعالية في إحداث الضرر على الدروع الحديدية والقشور الصلبة التي عادة ما تكون مقاومة للهجمات الجسدية خدعة الأنيس هذا اللي تخلي الوحوش يضربون بعضهم سحر دعم يبحث صوتا صاخبا في موقع منفصل ليس لديه تأثير مباشر على أعداء وبالتالي يتطلب خيالا ليطبق على المؤثرات الصوتية
مو يضربون بعضهم، هذا يعني يشتت انتباههم. ستار يدعم السحر، يخفي وجود مطلق التعويذة. اوكي هذه هيدن، هذيك تخليني ما تخلي البلاك فانتمز يشوفوني. حماية، سحر متقدم يقلل الضرر المتلقى، فعال ضد الهجمات الجسدية فقط. ستار المياه، سحر دعم يغطي مطلق التعويذة بغشاء سائل ما يقلل الضرر الملحق به من النار. اوكي ممكن لو بتعلم بتعلم قذيفة النار لأنها رخيصة. بس خلونا أول شيء نلفل بما أنه عندي. خلينا نحط روح الزعيم هنا عشان ما نغلط ونستخدمها، ونحط الأحجار أول بول لأنه الأحجار والأشياء دي لها وزن، والسيوف اللي ما بستخدمها بشيلها لأنه زي ما قلنا لها وزن. الدروع كمان. الخواتم بخليها. خلينا نكلم هذا. When the scourge came, I abandoned my wife and daughter and fled like a coward. When I came to, I was in this nexus. I haven't dared venture outside these walls since. I wish I could do more, but I am ignorant of the world beyond these walls. That candle maiden cared for me during my first days here. She says very little, but has a kind heart. She's just the age my young daughter would have been. Poor, poor girl, trapped here with her eyes occluded by wax. If only something could be done to help her. If only something could be done to help. That ornament. That belongs to my daughter. Then she didn't make it after all. My dearest little baby. May she rest in peace. يمدينا دحين نعطيه المشط اللي لقيناه في العالم الأول. Would you mind giving me that hair ornament? راح يعطينا خاتم. I'd like to have it in memory of my daughter. Okay, نعطي له إياه. حرام. حلية شعر خضراء. نعم. You're a saint. Thank you. Thank you so much. I mustn't forget. It's not much, but please accept this as thanks. I found it discarded on the main road. It might look ordinary, but it seems to possess a strange power. Anyway, I feel that you should have it. It will be happier in your hands. خاتم القوة الهرقلية. اوكي خلونا نقرا الخاتم. منذ زمن بعيد عثر توماس المخزن على هذا الخاتم ملقي على الطريق، يرفع من قدرة حمل العنصر. اوكي هذا يزود الاكويب لود، لا يزود الايتم بيردن، لانه هنا في ديمون سولز ما يمديك تشيل اغراض الى ما لا نهاية، يعني في ليميت. بس هنا في الريميك سووا حاجة يمديك وانت فصل اللعبة ترسل الايتمات لتوماس دايركت. طيب خلونا نستخدم الأرواح. اوكي صار معانا 14,000. يمدينا دحين نكلم الميدن و لفل عنده لو نبغى. Brave soul for whom death is no fear. Prithee, lull the old one back to its ancient slumber. اوكي اعطتنا ايتمات. تربط حجارة العين على العوالم المتباعدة لفترة وجيزة، واذا فقد شكلك المادي فتذكر حجر العين. حجر العين اظن ترجعنا. او حقة الاونلاين هذا اتوقع.
تتلاعب فتاة الرداء الأسود بالأرواح بشجاعة وحشية، وتسمح قوتها لها بمساعدة قتلة الشياطين. أوكي، اسمها فتاة الرداء الأسود، بلاك ميدن. أوكي. What is it? Seekest thou the power of souls? Yes. Of course. After all, thou requirest strength. Go ahead. Touch the demon inside me. Let these vagabond souls become thine own. الفتاة ذات الرداء الأسود. أوكي، خلينا نتحدث. Myself. I'm only here to tend to each flame. I keep the candles lit and serve the brave demon slayers who are trapped here. اوكي، اسعى وراء قوة الأرواح اللي هو التلفيل. Soul of the mind, key to life's ether. Soul of the lost, withdrawn from. اوكي، كم ليفل يمدينا الليفل؟ حلو، يمدينا الليفل 15 ليفل. 15 ليفل. So the world might be mended. طيب، هذه مرة ممتازة، نقاط المانا، لأنه بتزود لي المانا وفي نفس الوقت أقدر أشيل ميركل ثاني. أنا ببقي 1000 عشان أشتري النار. طيب، يبغالنا نزود كمان الـ HP. الفالتشن اللي في العالم الرابع، أنا خايف يتطلب سترينث أكثر من كذا. شكلي بروح اجيبه بسرعة قبل ما ألفل. طيب، قبل ما ألفل بروح اجيب سلاح من هنا، بروح اجيب السلاح بسرعة. حافة الجزيرة، ضريح الجزيرة لأصحاب الظلال الذين قدسوا العواصف ونعوا الموتى منذ ظهور وحوش العاصفة الطائرة. جذبت شياطين الجزيرة أرواح الموتى للجزيرة، حيث يتم إحياؤها من خلال العثور على الثبات في قلوب الهياكل العظمية الخاوية. Let's go. اتوقع الفالتشن ياخذ من السترينث على ما اظن. الهياكل مشكلتهم السلاح هذا ما ينفع معاهم. يبالي اسحب عليهم لانه ما ينفع باريهم. هذا هو السلاح، شايفينه فوق. انا خايف اروح اخذه واموت. خلينا نجرب بالسحر. اوكي، السحر مو مرة. طيرين ذولا. لو عندك سلاح زي المطرقة او ميس يسوي لهم دمج زيادة، الهراوة تسوي لهم دمج زيادة. القلب. في واحد جاني، خلينا نسحبه تحت. Thank you.
بقايا روح. اوكي نقرا بعدين. يا بلو بوينت صراحة سوي شغل نظيف في اللعبة، الجرافيكس جنان، الانيميشن جنان، كل شيء ممتاز في اللعبة. روح بطل مرموق. اوكي لوتس الجندي هنا اتوقع في التيلسمن اللي تسمح لي اسوي ميركل. خلينا اخذها مرة واحدة. تميمة سحرية. اوكي نروح ناخذ السلاح ونشرد. الايتمات دي اللي هنا بخليها لبعدين. ايزي. فلوسي. لا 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 كذا اهلا في خطر. خمستاشر الف يا ولد. اوكي هذه بالا تركيز، هذه بالا تركيز. الله يستر. ما عندي مطرقة. هذول دحين كيف؟ خليني احط علاج. تكفى وقف يخرش هذا. اوكي ايزي ايزي. اوكي خلينا نسحب هذا. فلوسي راحت. اوكي بروح اخذ السلاح وخلاص. كل فلوسي راحت خسارة. واو 15000 راحت. ما ينفع تخلي وحش واحد. يا 15 ليفل راحت. يلا ايزي. مستحيل اعديهم، مستحيل اعديهم يا شباب. اسوي نفس الغلطة.
أما قورة على 15,000 والله. لا واستخدمت السولز كمان يعني. فك فك فك. أوكي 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 أوكي. اوكي خذ الايتم السيف المنجلي الهلالي ارجع. اكسكيوز مي اخيرا اخذنا السلاح. واو اوكي كذا احنا من جد صعبنا اللعبه على نفسنا لانه كانت خطه اني بلفل وابروح العالم الثالث فايتمات كنت بجيبها اوكي ان شاء الله اقدر اشيله او يمديني اشيله السلاح ذا ممتاز في بدايه اللعبه بس هل كان يسوى 15,000 لا ما عندي فلوس معليش اوكي عندي هذه تعطينا ليفل تتوقع 1000 اوكي then time soul of the mind